1990 جو دور. يار هيترو ٽائيم ٿي ويو آهي مون کان ٻن هفتن جي لاء پئسا وٺي ويو چار هفتا ٿي ويا آهن اڄ تائين مون کي پئسا موٽائي ڪونه ڏنا اٿس اها يار سنگت ۾ ڳالهه سٺي نه آهي اڄ وڃانس ٿو در تي چوانس ٿو ڀاء ڏي. ائين ٿوري ئي ٿيندو آهي سنگت ۾ ٿوري ٽائيم لاء وٺي ايترو ٽائيم لڳائي ڇڏيو اٿس. الهي الا آهيون ڏاڍا ڏکيا ڪا شيء نه کپي هن مائيء بنا. واھ کمو. جي دل به ڏني ته پو دلبر ڏي نه ته جلدي گهرا مون کي قبر ڏي. لعنت پوء منهنجي ٻانهن به ڪونه ٿي کڄي. منهنجي پوپري کڄي ٿي توکي من ٿو ڪيان صفا من. روز ٻه ڪلو کير ٿي پيارين. ڏئين ته پيو زور ٻانهن صفا بغل کان ڀڃئي ڇا. جوتو سنگهائينديسئين بغل کان ٿو ٻانهن ڀڃي. منهنجي سهڻي انهن ڳالهين جي ڪري ته مون کي وڻندي منهنجي پوپري. ڇورا، ڪنن ۾ ڪپهه پيل اٿو ڇا؟ دروازو ٺڙڪي پيو ٻڌو نه ۾ اچيو ٿو نه؟ ها مان وڃان ٿو مان در تي. اڙي پڙي کمون ڪٿي آ؟ امان کي زور پيو ڏي. صحيح ٻڌا؟ چئيس رمون آيو اٿئي وڃ. بابا ٻاهر رمون آيو آ. ها رمون آيو آ. ها وڃانس ٿو. اڙي رمون تون؟ اڙي ها کمون مان پئسا يار جيڪي وتا هي ڏي ٽائيم پورو ٿي ويو هليو. حاضر حاضر کوڙ پئسا هليا هليا اندر اچ اندر اچ هليا. اڙي گهر وري ڪيڏانهن ٿو وٺي هلين. اڙي هليا ويهه هليا چانهه وانهه ته پي. نه يار چانهه وانهه جي تڪليف نه ڪر بس پاڻي جو گلاس پيار ته مان وڃندس پئسا ڏي. چٻري او اهو منهنجو مطلب رن پاڻي ڀري آ مهمان لا. ها ها وڃان ريجو ٿي ڀري اچان. ائي ابا ڙي ائي الله ويهار ويهار مهمان سان تون ويهه. ٻيو ٻڌاء رمون، طبيعت صحيح آ، خوش لڳو پيو آهين، خير لڳو پيو آ؟ ها يار کمون، خير لڳو پيو آ، مان صحيح لڳو پيو آ، تون ٻڌاء ڪيئن پيو وقت گذري اڄڪلهه ڀلا؟ مهرباني ڀاڄائي مهرباني. ماشاءالله ماشاءالله وقت سٺو پيو گذري شڪر آ مالڪ جو. چڱو يار هاڻي مان هلان ٿو، مون کي پنهنجا پئسا ڏئي ڇڏ ته آئون نڪرڻ جي ڪيان. اچي يار هي پنهنجا پئسا وٺ، معاف ڪجان ٻه ٽي ڏينهن ليٽ ٿي وئي. خير آ خير آ کمڻ ٿيندو رهندو آ مهرباني. 2025. هيترا ڏينهن ٿي ويا آهن ٻن هفتن لا پئسا وٺي چار هفتا لڳائي ڇڏيا اٿس اڄ ڪيئن به ڪري هن کان پئسا وٺندس مان. ها رمون ڏي هل هل. اڙي پڻهين ڪٿي آ؟ پڻهين اندر آ. ٺڪ ڪري ڇڙا ڪارا. پڻهين کي چئه ته رمون آيو اٿئي موڪليس جلدي. بيهه هتي سڏ ٿو ڪيان ٿو. بابا را رمون تارا ڪرسي. ها چئيس ڪونهي ڪو ڪونهي ڪو سرا وڃ ٻولڻين ٻولڻين چئيس ڪونهي ڪو بابا.